أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل السادس في اللفيف، وهو في حكم الناقص، كقولك روى يروي وأروى يروي وأحيا يحيي. مانا ئالتىنچى پەسىل لەپىپنىڭكى ھەققىدىدۇر، لەپىپ توغرىسىدۇر، لەپىپ بولغان پېئىللارنىڭكى ئۈستىدىدۇر بۇ ئالتىنچى پەسىل دەيدۇ ئەمدى. بىز ئەمدى يۇقىرىدا مانا ئەرەب تىلىدا ھەر قانداق بىر پېئىل بولىدىكەن، يەتتە خىل كاتېگورىيەلىك، يەنى يەتتە خىل دانە پېئىل بولىدۇ دېدۇق. شۇنىڭكى ئەمدى يۇقىرىدا مانا نېمە بولدى دېدۇق؟ سەھىھ بولىدۇ دېدۇق، مىسال بولىدۇ دېدۇق، ئۇنىڭدىن كېيىن مۇزائەپ بولىدۇ دېدۇق، ئۇنىڭدىن كېيىن ئەجۋەب بولىدۇ دېدۇق، ئۇنىڭدىن كېيىن ناقىس بولىدۇ دېدۇق، ئۇنىڭدىن كېيىن لەپىپ بولىدۇ دېدۇق، ئۇنىڭدىن مۇلتەۋى بولىدۇ دېدۇق. مانا يۇقىرىقى مۇشۇ تۆتىنچى بابنىڭكى، تۆتىنچى باب، مانا شۇ پېئىللارنىڭكى ئاخىرى قوشۇلغان قوشۇلغۇچىلارنىڭكى تەپسىلىي مۇشۇنداق تۈرلەپ، ئۇنى ئىشتىقاق قىلىپ، ئەچىقىپ، ياساپ، مۇشۇنداق قانداق بولىدۇ دېگەن ۋاقتىمىزدا، پېئىل مازى، مەسىلەن، سەھىھ بولسا قانداق بولىمىز؟ قانداق تۈرلەيمىز؟ مەلۇم قانداق بولىدۇ؟ مەجھۇل قانداق بولىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن، يەنى مىسالنىڭ ئۆزى نېمىگە ئوخشايدۇ دېدۇق، ئەمدى سەھىھ پېئىلغا. ئۇنىڭدىن كېيىن مۇزائەپ بولغان پېئىل، ئۇنىڭكى مازى، مۇزارىسى، مەلۇم، مەجھۇل قانداق بولىدۇ، ئەمر قانداق بولىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن ئەجۋەب پېئىل مانا قانداق بولىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن نېمە پېئىل قانداق بولىدۇ؟ ناقىس. مانا بۇ پېئىللارنى قانداق قىلىدۇ دەپ، مانا بىز مانا ئالدىنقى پەسىللەردە بۇنى بىر-بىرلەپ نېمە قىلدۇق؟ توختالدۇق. مانا بەشىنچى پەسىلنىڭكى ئۆزىدە ناقىس بولغان پېئىل قانداق تۈرلەيمىز؟ مازىسىنى، مەلۇمىنى، مازىنىڭكى مەلۇم مەجھۇلىنى، مۇزارى مەلۇم مەجھۇلىنى، ئەمرىنى قانداق قىلىمىز؟ مەيلى سۇلاسى مۇجەررەت بولسۇن، مەيلى سۇلاسى مەزىد بولسۇن. بۇنى قانداق تۈرلەيمىز دېگەنلىكتە، مانا ئالدىنقى دەرسىمىزدە بۇ نېمە قىلدى؟ تۈگىدى. ئەمدى لەپىپ دەيدىغان بىر پېئىل بار. لەپىپ نېمە ئۇ؟ لەپىپ دېگەن، يەنى ئەرەب تىلىدا ئەينى بىلەن لامنىڭكى باراۋىرىدە. شۇنداق ئەمدى، ئەينى بىلەن لامنىڭكى باراۋىرىدە ئوخشاش نېمىسىدە، مانا ھەرپىللەت كەلگەن بولسا، پەقەت پا سەھىھ ھەرپكەن. مەسىلەن، راۋا. راۋا دېسەك، راۋايە بولدى. راۋايە بولغاندىن كېيىن، راۋايەنى پەئەلەگە چۈشۈرسەك، مانا ۋاۋ بىلەن ئا ئېلىپ، مانا ئەي بىلەن لامنىڭ باراۋىرى كەلدى. بۇ نېمە بولدى؟ لەپىپ پېئىل بولغان بولدى. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ لەپىپ بولغان پېئىللارنىڭكى مەيلى مازى مەلۇم بولسۇن، مەيلى مازى مەجھۇل بولسۇن، مەيلى مۇزارى بولسۇن، مەلۇم بولسۇن ياكى مەجھۇل بولسۇن، ياكى ئەمر بولسۇن، بۇ نېمىنىڭ ھۆكمىدە بولىدۇ دەيدۇ؟ مانا يۇقىرىقى، مانا ناقىس بولغان پېئىلنىڭكى ھۆكمىدە بولىدۇ. يەنى بىز ناقىس بولغان پېئىلغا قانداق ھۆكۈم بېرىپ، قانداق تۈرلەپ، مانا قانداق ئۇنى ياساپ قىلغان بولساق، ئاش 14 مەلۇم، يەنى 14 مەجھۇل مازىنىڭ، يەنى 14 نېمە مۇزارىنىڭكى مەلۇم، 14 نېمە مەجھۇل. ئۇنىڭدىن كېيىن ئەمر نېمە؟ مانا ئەمر ئالتە دانىسىگە چىقىدۇ. ئۇنىڭكى لام بىلەن بولغان ئەمر سەككىز دانە بولىدۇ. مەجھۇل بولغىنى ئۈچۈن 14 دانە بولىدۇ. مانا بۇ ناقىس مۇشتاق بولىدۇ. مەيلى مۇزاپ نېمە بولسۇن، بۇ ھېلىقى سۇلاسى مۇجەررەت بولسۇن، ئۈچ ھەرپ پېئىل بولسۇن، ياكى تۆت ھەرپ بولۇپ مۇزائەپ سۇلاسى بولسۇن، يا بەش-ئالتە ھەرپ بولسۇن. مانا مۇشۇنداق ناقىس بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىز يۇقىرىقى دەرستە نېمە قىلدۇق؟ ئۇنى تۈرلەپ چىقتۇق. مانا شۇنىڭغا ئوخشاش لەپىپ بولغان پېئىلنىمۇ ئاشتاق نېمە قىلىمىز ئۇنى؟ مەلۇمىنى 14. شۇنداقمۇ؟ مازىنىڭ مەجھۇلىنى 14، مۇزارىنى مەلۇمىنى 14، مۇزارىنىڭ مەجھۇلىنى 14، ئەمرنىڭچۇ لامسىز بولغان ئالتە. مانا مەجھۇل، لام بىلەن بولغان ئەمر سەككىز مەلۇمى. مەجھۇلى قانچە بولىدۇ؟ 14 بولىدۇ. مانا مۇشۇنداق نېمە قىلىمىز بۇنىمۇ؟ لەپىپ بولغان پېئىلنىڭكى ئۆزىنىمۇ مۇشۇنداقچە تۈرلەيمىز. بۇنىڭدا شۇ، ئاشۇ قانداق تۈرلىگەن بولساق، ئەينەن، مەسىلەن، ئىككى ئوخشايدىغان، مەسىلەن، مۇخاتەبە بىلەن مۇخاتەبات ئوخشايدىغان، ئۇنىڭدىن كېيىن، مەجھۇل بىلەن نېمە ئوخشاپ قالغان، ئاشتاق نېمە بارتتى. بۇنىڭدىمۇ ئوخشاش چىقىدۇ. ھېچقانداق ئۆزگىرىشچۇ يوق. مۇشۇنداقچۇ ھۆكۈمچۇ قىلىمىز. مەسىلەن، سىلىڭ سۆزىڭ ئوخشاش راۋا يەرۋى. مانا راۋا دېسەك، بۇ نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى دېگەن گەپ. شۇنداقمۇ؟ راۋا يەرۋى رىۋايەتەن. ئەسلى رىۋايەت قىلدى دېگەن گەپ يۆتكىدى گەپنى دېگەن گەپ بولىدۇ. مەسىلەن، يۆتكىدى دېگەن گەپ، يەنى رىۋايەت قىلدى دېگەن گەپ، مەسىلەن، راۋا يەرۋى يا، رىۋايەتەن، رىۋايەت قىلدى دېگەن گەپ. مەسىلەن، مەن ما ئادەمنىڭ گېپىنى، مەن ئۇنى ئاڭلاپ، ئاشۇ رەسمىي، ھەم رىۋايەت دېگەن شۇ. ما ئادەمنىڭكى گېپىنى مەن ئۆز قۇلىقىم بىلەن ئاڭلاپ، ياكى بولمايدۇ، ماڭا ئايرىم دەپ بەردى، ياكى بولمايدۇ، شۇ ئادەم ئاشۇ يەردە بار، بىر قانچە ئادەملەر بارتى، شۇنىڭ ئىچىدە مەن بۇنى، ئا ئادەمنىڭ گېپىنى ئۆز قۇلىقىم بىلەن ئاڭلاپ، ئاشۇ يەردە سورۇندا تۇرۇپ، ئۇنىڭدىكى بۇ گەپنىڭ ئۆزى بار سورۇندا بولمىغان ئىككىنچى بىر ئادەمگە يۆتكەپ بەرگەنلىكىنىڭ ئۆزىنى، يەنى ئىككىنچى بىر ئادەم ئۆزى كەلگەن يا بالىلىرىغا ياكى يوق ئادەمگە دەپ بەرگەنلىكىنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ ئەرەبچە تىلدا بۇنى؟ رىۋايەت دەيدۇ. رىۋايەت دەيدۇ. بۇ رىۋايەت ئەرەبچە گەپ. ئەسلى ئىشلىتىشى مۇشۇ. مانا شەرئىي مەنىدىمۇ شۇ. مانا مۇھەددىس ئالىملارنىڭكى ھەدىسنى رىۋايەت قىپتۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ھەدىسنى پەيغەمبەر رىۋايەت قىپتۇ، ئەبۇ ھۇرەيرە، ئابدۇللا ئىبن ئابباس، ئابدۇللا ئىبن مەسئۇد دېگەن گەپ. مانا ئابدۇللا ئىبن ئابباس، ئەبۇ ھۇرەيرە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلدى دېگەن گەپ. ئەبۇ ھۇرەيرە مۇئەييەن بار بىر كىشى. پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ بار كىشى. پەيغەمبەر ئەلەيھىسسالام سورىدى بۇ ئادەمچۇ تۇرغان. ئاڭلىغان، قانداق قىلغانچۇ دېگەن. بۇنى ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن كىشىلەرگە ئەبۇ ھۇرەيرە قاتارلىق ساھابىنىڭ ئۆزى نېمە قىلىپ بەردى؟ ئۇنىڭدىن كېيىنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرمىگەن تابىئىنلارغىچۇ دەپ بەردى. ساھابىنىڭ ھەممىسى. دەپ بەرگەندىن كېيىن ئاندىن كېيىن بۇ تابىئىنلار ئۆزى كېيىنكى ساھابىنى كۆرمىگەن ئادەملەرگە، يا ئۇ يەر بۇ يەرگە مەدىنەمۇ تۇرماي، ئۇ يەر بۇ يەرگە دىننى فەتھى يايىمىز دەپ كەتكەن ئادەملەر بار، ساھابىلەر بار. مانا شۇ يەردىكى ئادەملەرگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاڭلىغان ۋە كۆرگەنلىرىنىڭ ئۆزىنى بۇلارغىچە نېمە قىلدى؟ يەتكۈزدى. بۇ تابىئىنغا، يەنى ئەگەشكۈ دەيمىز. بۇ تابىئىنلىق قوپۇپ ئاندىن كېيىن بۇ ساھابىنىڭكى ئۆزىنى كۆرمىگەن ئۇندىن كېيىن بىر ئەۋلاد بار. بۇ ئەۋلادلارغا ئىلىم ئوقۇيمەن دەپ، بۇنى ئاندىن كېيىن ئۆزى كېيىنكى تەبىئىي تابىئىنغا نېمە قىلىپ بەردى؟ يەتكۈزۈپ بەردى. يەتكۈزۈپ بەرگەندىن كېيىن، مەسىلەن، ئىمام بۇخارىي بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئارىلىقىدا ئۈچ ئادەم بار. ئەڭ سەھىھ شۇ دەيدۇ، سۇلاسىيەت دەپ ئاتىلىدۇ. چۈنكى ئىمام بۇخارىي بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئارىلىقىدا ئۈچ دانە ساھابە بولىدۇ. بىرسى، ئۈچ دانە راۋى بولىدۇ. بىرسى ساھابە، بىرسى تابىئىن، يەنە بىرسى تەبىئىي تابىئىن. مانا مۇشۇ ئۈچ ئادەمنى قىلسا سۇلاسىياتىل بۇخارىي دەيدۇ، بەك سەھىھ ھەدىس. ئەمدى ئۇنداق بولماي، ئىمام بۇخارىي بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئارىلىقىدا ياكى ئىمام مۇسلىمنىڭكى نېمىسى ئارىلىقىدا، مانا تۆت، بەش، ئالتە دانە راۋىيلار رىۋايەت قىلدى. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ما ساھابە رىۋايەت قىلدى، بۇ ساھابىدىن ما تابىئىن، ما تابىئىندىن ما يەردىكى بىر تابىئىن، ما بىر ئادەم. بۇنىڭدىكى يەنە بىر ئادەم، يەنە بىر كېلىپ، ئىمام بۇخارىي مۇشۇنداق رىۋايەت قىلغان بار. مانا مۇشۇ ئادەملەرنىڭ ئۆزىنى مۇھەددىس ئالىملار قانداق قىلغان؟ ھەر بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئىسمى نېمە؟ تەرجىمانى 100% يېزىپ، ھەدىسكە رىۋايەت قىلىشقا شەرتكە چۈشەمدۇ، چۈشمەمدۇ؟ دېگەندەك، مانا ئۆزى ھەدىس يېزىشتىن بۇرۇن، مانا ئەسمائى رىجال دەيدىغان رىۋايەت، ھەدىسنى رىۋايەت قىلغان ئاشۇ راۋىيلارنىڭكى ئىسىملىرىنى، يەنى تەرجىمانى يېزىدىغان مۇئەييەن كىتاب يازغان بولغان. مەسىلەن، ئىمام بۇخارىيمۇ ئۆزى سەھىھ بۇخارىينى يېزىشنىڭكى ئالدىدا بىر ئىككى پارچە چوڭ ئاشۇ پەيغەمبەر رىۋايەت قىلغان راۋىيلارنىڭكى تەرجىمانىچۇ يازغان. يېزىپ، ئاندىن كېيىن، مەسىلەن، ئىمام بۇخارىي، مەسىلەن، ئىبنۇ نېمىدىن، مۇسەننا، ئىبنۇ مۇبارەك ياكى نېمىدە دەيلى، دېدى ئىمام بۇخارىي بىزگە ھەدىس بايان قىلىپ بەردى. نېمە؟ ھۇمەيدى. ھۇمەيدى دېگەن كىم؟ بۇنى ئاندىن كېيىن ئىمام بۇخارىي بۇ كىتابنى يېزىشتىن بۇرۇن ھەممىنىڭ تەرجىمانىنى ھۇمەيدى، ئىبنۇ ئۇيەيدىن، ئىبنۇ ئۇيەيمانى دېگەن ھەممىنى بىر-بىرلەپ يېزىپ، بۇ ئادەم مانداق ئۆتكەن، تەقۋامۇ ياكى بۇنىڭدا سىياسىي كۆز قاراشتا تەشەييۇ بارمۇ؟ يەنى شىئەلىك بارمۇ؟ ياكى ھاكىمىيەتكە يېقىنمۇ؟ ياكى شۇ چاغدىكى ھاكىمىيەت نېمە دېگەنلىك ھەممىنى تەكشۈرۈپ، بۇنىڭدا ھېچقانداق بىر سىياسىي كۆز بۇ يەردە يوق. بۇ ئادەمنىڭكى شۇنداق تەقۋا، مۇتتەقى دەپ رەسمىي ئىسپاتلاپ، گۇۋاھ ئېلىپ، ھەممە ما ئادەم مانا كۆرۈپكەن ئەمەس. كۆرگەندىكى بۇ ئادەم كىم؟ قانداق؟ تەقۋامۇ، مۇتتەقىمۇ، يالغانچىمۇ، ئالدامچىمۇ؟ دېگەنلىدەك بۇنى سۈرۈشتە قىلىپ، ئاندىن كېيىن بۇ ئادەمنى يېزىپ، شۇنىڭ بىلەن ئاندىن بۇ ھەدىسنى نېمە قىلغان؟ ئىمام بۇخارىي قاتارلىق مۇھەددىس ئالىملار بۇنى رىۋايەت قىلغان. بۇ رىۋايەت دېگەن بۇ. بىزدىكى ئۇيغۇر تىلىدا رىۋايەت قىپتىمىش دەيدىغان بىر گەپ بار. بۇ رىۋايەت، بىزنىڭ ئۇيغۇر تىلىدىكى رىۋايەت قىپتۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ نېمە؟ ئۇ سەپسەتە. ئۇ نېمە؟ ئۇ ئۇنىڭدەك مانىدەك ئەمەلىيەتتە يوق. يەنى كىم دېدى ئۇنى دېگەن ئۇققىلى بولمايدۇ. ھە، بۇرۇنقى زاماندا پالان ئادەم ئۆتۈپتىكەنمىش. ھە، ئىككى باي ئۆتۈپتىكەنمىش، بىر پادىشاھ ئۆتۈپتىكەنمىش، بەك ئادىل. ئۇ ئانداق قىپتىمىش، مانداق قىپتىمىش. مۇشۇ گەپنى پالان رىۋايەت قىپتىمىش. مۇنداق دەيدۇ. بۇ رىۋايەت ما بىزنىڭكى ئىسلام دىنىمىزدا دېيىلىۋاتقان مۇھەددىس ئالىملار شەرىئەتتە دەۋاتقان رىۋايەت ھەم ئەرەبچە تىلدا رىۋايەت قىلىۋاتقان رىۋايەت لۇغەت مەنىسىگە چۈشمەيدۇ. بۇنى ئاپىرىپ، بىزنىڭ ئۇيغۇر تىلىدىكى رىۋايەتنى ئاپىرىپ، ۋە ئەرەب تىلىدىن ئەكەلگەن بولسىمۇ سۆزنىڭكى ئۆزىنى، مانا بۇ ھېلىسى رىۋايەت قىلغان شۇنداق، بۇنى كىم ئىكەنلىكىنى ئۇققىلى بولمايدۇ دېسە بولمايدۇ. چۈنكى سىز ھەدىستىكى قانداق ئىكەنلىكىنى ئۇقۇشىڭىز ئۈچۈن، مانا ئەسمائى رىجال دەيدىغان مۇھەددىس ئالىملارنىڭكى مۇشۇ رىۋايەت قىلغان راۋىيلارنىڭ ئۈستىدە رىۋايەت قىلغان ئاشۇ تەرجىمان يازغان جىق كىتابلار بار. ئىمام بۇخارىينىڭ، ئىمام مۇسلىمنىڭ، ئىمام تۇرمۇزىنىڭ ۋە ئۇنىڭدىن باشقا ئىبن ئۇيەينە، زۆھرى، شاھاب، ئىمام زۆھرى دېگەن ئاشۇ كاتتا-كاتتا ئالىملار بار. مانا بۇلار يېزىپ، مانا بىر ئادەم قانداق-قانداق ئىكەن، مانا كۆرۈشكەنمۇ، نەلىك، نەدە تۇغان. مەسىلەن، بىر ئادەم زامان ئوخشاش بولسۇن، بىرسى ما شەھەردە، يەنە بىرسى ما شەھەردە بولسا، ما رىۋايەت قىلىپ ئۇنى ئالمايدۇ. چۈنكى نېمىشقا؟ زامان ئوخشاش كۆرۈشمىگەن، ئۇچراشمىغان. بۇ بولمايدۇ دەپ، مانا مۇشۇنداق نېمىلەر ئالىملار. بىز بۇنى نېمە دەيمىز؟ بۇنى رىۋايەت دەيمىز. بۇ رىۋايەت دېگىنىمىز، ھەدىس رىۋايەت قىلىپ بىزنىڭ دىنىي مەسىلە. بۇ دىنىي مەسىلە. چۈنكى ھەدىستە بىزنىڭ ئىسلام دىنىمىزنىڭكى 70-80% ئەتراپىدا ھەدىستە بار. چۈنكى ھەدىس، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىس ۋە سۈننەت، قۇرئانى كەرىمنىڭ نېمىسى؟ ئىزاھاتى ۋە شەرھىسى بولۇپ، قۇرئانى كەرىمنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئەمەلىيەتى ئارقىلىق نېمە قىلىپ بەرگەن؟ بۇنى ئىجرا قىلىپ بەرگەن. مانا يەر شارىدا مۇشۇنداق تۇرۇپ، روھىي دۇنيادا كەلگەن ئەمرنى ماددىي دۇنيادا تۇرغان بۇ زاتنىڭ ئۆزى ئەمەلىيەتتە نېمە قىلىپ بەرگەن؟ ئىجرا قىلىپ بەرگەن. قانداق قىلغان؟ مەسىلەن، بىر مىسال. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە نېمە دېدى؟ «وأقيموا الصلاة وآتوا الزكاة» دېدى. ناماز ئوقۇڭلار دېدى. شۇنداقمۇ؟ ناماز ئوقۇڭلار دېگەندىن كېيىن بۇ ناماز قانداق ئوقۇيمىز؟ بۇ ناماز دېگەن گەپ، بۇ يەردە ئەمدى نامازنىڭ رۇكنى بار دەيمىز، پەرزى بار دەيمىز، ۋاجىپ دەيمىز. ناماز ئوقۇڭلار دەپ بار، نامازنىڭ ئىچىدە ئايەت شۇنداق كېلىپ، تەكبىر ئوقۇيسىز، قىيامدا تۇرىسىز، سۈرە ئوقۇيسىز، رۇكۇ قىلىسىز، سەجدە قىلىسىز دەپ ئارقا-ئارقىدا نامازنىڭ نېمىسى مۇنداق بولىدۇ دېگەن گەپ يوق. بۇ يەردە ناماز ئوقۇڭلار دەيدۇ، باشقا-باشقا يەرنىڭ ئۆزىدە. مەسىلەن، فەكەببىر، يەنى ئاللاغا تەكبىر ئېيت، ئۇنىڭدىن «وقوموا لله قانتين»، ئاللاغا قىيام قىلىڭلار، ئۇنىڭدىن رۇكۇ قىلىڭلار، سەجدە قىلىڭلار دەيدىغان ئايەتلەرچۇ بار. بۇ بۇيرۇقنىڭ ئۆزى، بۇنىڭكى ئۆزى مانا ناماز دېگەن ئىبادەتنىڭ ئىچىدە مانا بۇ بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلىپ بەرگەن، ئۇنى ئەمەلىيەتتە كۆرسىتىپ بەرگەن. شۇڭا ئاندىن كېيىن ناماز ئوقۇڭ دېگەن گەپ قانداق قىلىدۇ؟ ئەگەر بىر ئادەم ھەدىسكە مەن ئۇنىمايمەن دېسە، پەيغەمبەر ھەدىس دەپ تاشلىۋېتىپ، نامازنى قانداق قىلىدۇ ئۇ ئادەم؟ شۇنداققۇ؟ زاكاتنى قانداق بېرىدۇ؟ روزىنى قانداق تۇتىدۇ؟ ھەجنى قانداق قىلىدۇ؟ ئۇنىڭدىن باشقا ئىسلام، قۇرئانى كەرىم جىق پەرمانلار بار، ئەمر پەرمانلار. بۇنى قانداق ئىجرا قىلىدۇ؟ ھەر ئادەم ئۆزى كاللىسى كەلگەنچە، مەن مۇشۇنداق قىلىمەن دېسە قانداق بولىدۇ؟ ئۇ بىر يەر كەلمىسە بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا ھەدىس قۇرئانى كەرىمنىڭكى ئىزاھاتى ۋە شەرھىسى، قۇرئانى كەرىم، مانا ھەدىس بىزگە مۇھەددىس ئالىملارنىڭكى كىتابىنى يېزىش ئارقىلىق، مانا ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم، ئىمام تۇرمۇزى دېگەندەك، مانا ئالىملىرىمىز مۇشۇنداق يېزىپ بېرىش ئارقىلىق كىتاب قالدۇرۇپ قويغاندىكىن، بۇ كىتاب بىزگە نېمە قىلدى؟ يېتىپ كەلدى. بىز بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى رىۋايەت دەيمىز. بۇ ئەمەلىيەتتە بولغان، ئۇ راۋى بولغان راۋىيلارنىڭ ئاجايىپ قاتتىق، ئاجايىپ نېمە، ئاجايىپ ساغلام ئەقىدىسى، تەقۋالىقى، ئۆمرىدە بىر قاتار يالغان گەپ قىلغان ئادەم ئەمەس. مانا بۇلار تەھەججۇد نامازى بىلەن ئۆز قولى ئۆزى ئىشلەپ، خەقنىڭ ھەققىنى ئۇنداق يەيدىغان ئادەم ئەمەس. ئەگەر بۇنى تەكشۈرىدۇ. مەسىلەن، ئىمام بۇخارىي بىر ھەدىسنى يازىمەن دەپ، مۇشۇ گەپ تارىختا بار. مەن مۇشۇنى يازىمەن دەپ، شۇ بىر يەرگە باردى، تائىپ تەرەپ بىر يەرگە. قاراپ باقسا، شۇ يولدا بىر ئادەم ھېلىقى كەپتەرنى يا توخۇنى بىر نەرسە قىلىپ، مۇنداق، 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 مۇنداق قىلىپ، شۇنى شاراق، شاراق، شاراق قىلسا، كەپتەر بىر نەرسە يۈگۈرۈپ كېلىدىكەن. كەلگەندىن كېيىن بەرمەيدىكەن-دە. بەرمىگەندىن كېيىن، بۇ نېمە قىلغىنىڭ؟ سەن ئانى قىچىپ ئەگەندىن كېيىن بۇنى بەرمەمسەن دېگەندەك گەپ قىلىپ، شۇنىڭ بىلەن بۇ ئادەم، ھە، يالغانچى ئىكەن دەپ كېتىدىكەن-دە. كېتىپ، ئۇ مەھەللىگە كىرىپ، شۇ ئادەمنىڭ ئىسمىنى سورايدىكەن. سورىغاندىن كېيىن ئۇ ئادەم، مانا پالان پوكۇنى شۇ ھازىر يەر كەتكەنتى، ئاشۇ يەردە بار دېگەندىن كېيىن، ھە، ھېلىقى ئادەم شۇ ئىكەن دەپ، مانا شۇ ئادەمنىڭ ھەدىسىنى ئالمايدۇ. چۈنكى يالغانچى كۆردۈڭمۇ، بۇ نېمىگە، كەپتەرگە، توخۇغا يالغانچى قىلغان ئادەم، ما ئادەم جەزمەن يالغانچى قىلدى دەپ، ھەتتا شۇنچىلىك دىققەت قىلدى بۇلار. بۇ ھەدىسكە مانداق. چۈنكى ھەدىسنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى مەن ساقلايمەن، «إنا أنزلنا الذكر وإنا له لحافظون» دېگەن ئايەتتە، بىز قۇرئانى كەرىم چۈشىدۇ، قۇرئانى كەرىم نېمە قىلىمىز؟ ساقلايمىز دېگەندىن كېيىن، قۇرئانى كەرىم يەنى ۋەھىي بىلەن بولىدۇ. ۋەھىي ئىككى. بىرسى ۋەھىي مەتلۇ قۇرئانى كەرىم، يەنە بىرسى ۋەھىي غەيرىي مەتلۇ نېمە؟ ھەدىس. ھەدىسنى ئاللا تائالا مۇشۇنداق نېمە قىلدى؟ شۇنداق ھەر ئالىملار چىقىپ، مانا شۇنداق جاپالىق، شۇنداق كۈرەش قىلىپ، ئاشۇنداق قىلىپ، ھەر ئۆمۈر بويى ھەدىس بىلەن كۈرەش قىلىدىغان، يەنە ھازىرقى زامانىمىزدىن بار. نەچچە مىڭ يەرنىڭ ئۆزىدە نەچچە مىڭ ئىنسانلار، ئوقۇغۇچىلار ھەدىس ئوقۇيمەن، بۇخارىنى ياد ئالىمەن، شەرھىنى قىلىمەن دەپ قىلىۋاتقان ئىنسانلار بار. بۇنى ئاللا ئۇ ئادەمنىڭ قەلبىگە سالىدۇ. شۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ ھەدىسنى؟ مانا مۇشۇنداق، مانا ساقلاۋاتىدۇ. بۇ مۇشۇ ھەدىسنىڭكى كۈنىمىزگە كەلگەن مۇشۇنداق كەلگەن بۇ نېمىسى مۆجىزە. ئەمدى بۇ رىۋايەت دېگەن گەپنى چىقىپ قالدى، ما گەپنى دېدۇق. يەنى راۋا يەرۋى دېگەن نېمە دېگەن گەپ؟ راۋا يەرۋى رىۋايەتتە دېگەن رىۋايەت قىلدى دېگەن گەپ. بۇ نېمە ئۇ؟ لەپىپ پېئىل. مۇشۇنى تۈرلىسەك راماغا ئوخشاشلا تۈرلەيمىز. قانداق؟ راۋا، راۋايا، رەۋەۋ. شۇنداقمۇ؟ راما، رامايا، رەمەۋ. نېمە؟ رەۋەت. شۇنداقمۇ؟ رىۋايەت قىلدى ئۇ ئايال. رەۋەت، رەۋەتا، رەمەينە. رەمەيتە، رەمەيتۇما، رەمەيتۇم، رەمەيتى، رەمەيتۇما، رەمەيتۇنە، رەمەيتۇ، رەمەينە. قانداقكى رامانى ئاشتاق قىلدى. شۇنداق ئەمدى. راما، رامايا، رەمەۋ. رەمەت، رەمەتا، رەمەينە، رەمەيتە، رەمەيتۇما، رەمەيتۇم، رەمەيتى، رەمەيتۇما، رەمەيتۇنە. ئەمدى مەجھۇلچۇ؟ رۇمىيە دەيدۇ. مانىچۇ رۇۋىيە. ھەدىسى رۇۋى رىۋايەت قىلدى دەيدۇ. رۇۋىيە دەپ قاۋاقتا نېمە دەيمىز ئۇنى؟ مانا، رۇۋىيە، رۇۋىيە، رۇۋۇ. رۇۋىيەت، رۇۋىيەتە، رۇۋىنە، رۇۋىتە، رۇۋىتۇما، رۇۋىتۇم، رۇۋىتى، رۇۋىتۇما، رۇۋىتۇنە، رۇۋىتۇ، رۇۋىنا. قانداقكى بىز رۇمىيە دەيتتۇق، شۇنداق ئەمدى. رۇمىيە، رۇمىيە، رۇمۇ، رۇمىيەت، رۇمىيەتە، رۇمىنە، رۇمىتە، رۇمىتۇما، رۇمىتۇم، رۇمىتى، رۇمىتۇما، رۇمىتۇنە. شۇنداقمۇ ئەمدى؟ ئۇنداق بولغاندىكىن رۇمىتۇ، رۇمىنا. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنىڭ ئوخشاش راۋانىمۇ ئاشتاق قىلىمىز. مۇزارىنىمۇ ئاشتاق قىلىمىز. مەسىلەن، راما يەرمى، راۋا يەرۋى دېگەن ۋاقىت ئۆزىدە. مانا يەرمى، يەرمىيانى، يەرمۇنە. مانا يەرۋى، يەرۋىيان، يەرمۇنە. يەرۋۇنە. تەرۋى، تەرۋىيان، يەرمۇنە. تەرۋىنە، تەرۋى، تەرۋىيان، تەرمۇنە، تەرۋىنە، تەرمىيان، تەرمىنە. ئەرۋى، نەرۋى. مانا بۇنىڭدا ئەنە يەرمىدىمۇ شۇنداق ئەنە. يەرمى، يەرمى، يەرمۇنە، تەرمى، تەرمى، يەرمىنە، تەرمى، تەرمىيانى، تەرمۇنە، تەرمىنە، تەرمىيانى، تەرمىنە. مانا غايىب بىلەن مانا مۇفرەتلەر جەم نېمىسى، جەمئىي ئوخشاپ قالىدۇ. يەرمىنە، يەرمىنە دەيدۇ. بۇ يەردە دېدۇق. بۇنىمۇ ئوخشايدۇ، ئەمما بۇنى ئەسلىگە ياندۇرغان ۋاقىتتا دېدۇق، تۈنۈگۈن ئوقۇدۇق ئەنە. ئوخشىمايدۇ. شۇنداق ئەمدى. ئۇنىدا مۇفرەتتە لام چۈشۈپ كېتىدۇ، يەرۋىنە، يەرۋىينە ئەسلىدە. يەرمىنە دېسەك، يەپئىنە بولىدۇ، لام چۈشۈپ كەتتى. ئەمما مەجھۇلدا نېمە، جەمئىيدىچۇ، يەرمىنە، يەپئىلنە بولۇپ چۈشۈپ كەتكىنى يوق. بۇ ئوخشاش. مانا مۇشۇنداق تۈرلىگەن ۋاقىت مۇشۇنداق تۈرلەۋېرىمىز. ئەمدى مەجھۇل ئەمرچۇ، ئىرمى كەلدى. مانا نېمە دەيمىز ئۇنىڭدا؟ ئىرۋى. شۇ مانا ئىرۋى قانداق تۈرلىگەن بولسا مۇشۇنداقچۇ بولىدۇ. مانا بۇنى ئوقۇتتۇق. ئۇنىڭدىن كېيىن ئەرۋا يۇرۋى. ما سۇلاسى مۇجەررەتنىڭكى، ما سۇلاسى مەزىد، تۆت ھەرپلىك. ئەرۋا يۇرۋى. ئەرما يۇرمىنى مانا قانداق تەرلىك نېمە قىلغان بولساق، شۇنداق نېمە قىلىمىز، ئۇنى تۈرلەيمىز. شۇندا ئەھيا يۇھيى. مانا ئەرۋا يۇرۋى، ئەھيا يۇھيى، سەۋۋا يۇسەۋۋى، پەئەلە يۇپائىل بابىدىن. ھەييا يۇھەييى، داۋا يۇداۋى، ئىھتەۋا يەھتەۋى، ئىنزەۋا يەنزەۋى، ئىستەھۋا يەستەھۋى. مانا بۇلار راما يەرمىنىڭكى ھۆكمىدىدۇر. زېمىرلەرنى قوشۇشتا. مانا زېمىر قانچە ئىدى؟ تۆت. شۇنداقمۇ ئەمدى؟ تۆت ساكىن، تۆت ھەرىكەتلىك نەرسە قوشۇشتا قانداقكى راماغا قانداق قوشقان بولساق، بۇلىغىمۇ ئەينەن شۇنداق قوشىمىز. شۇنداقمۇ ئەمدى؟ بۇ تۈگىدى. ئەمدى سېنىڭكى تەرۋى، تەراۋا، يەتەراۋا. ئەمدى شۇنداقمۇ؟ تەپەئەلە بابى چۈشتى ئەمدى بۇ سۇلاسى مەزىد. تەراۋا، يەتەراۋا ۋە تەزەييە، يەتەزەييا ۋە تەداۋا، يەتەداۋا. مانا رائا، يەرئانىڭ ھۆكمىدە. شۇنداقمۇ؟ يۇقىرىدا بىز ناقىسنىڭ ئۆزى ئۈچ قىسىم بولىدىكەن. بىر ناقىس بار، ئۇ ناقىسنىڭ ئۆزى ۋاۋى، ئاخىرى ۋاۋ بولىدىغان بار. دائا، يەدۇ. يەنە بىرسى يا بولىدىغىنى بار. راۋا، يەرۋى. شۇنداقمۇ ئەمدى؟ راما، يەرمىدەك. ئۈچىنچىسى نېمە؟ ئېلىپ بولىدىغىنى بارتى. شۇنداقمۇ؟ ئېلىپ بولىدىغان بارتى. مەسىلەن، نېمىدەك؟ رائا، يەرئا. شۇنداقمۇ ئەمدى؟ يەرئا. ئەمدى بۇ رەۋۋا، تەرەۋۋا، يەتەرەۋۋا دېگەن ئاشۇ رەئا، يەرئاغا ئوخشاشلا نېمە قىلىمىز، ئۇنى تۈرلەيمىز. مانا بۇ رەئا، يەرئاغا ئوخشاشلا نېمە قىلىمىز، ئۇنى تۈرلىسەك، زېمىرنى قوشقان ۋاقىتتا ئوخشاش بولىدۇ. مەسىلەن، رەئا، يەرئانى قانداق قىلدۇق؟ رەئا، يەرئا. مانا رەئا، رەئايا، رەئەۋ. رەئەت، رەئەيتا، رەئەينە. رۇئيا دەپ مەجھۇل ھەممىسى شۇ. يەرئا، يەرئايان، يەرئەۋنە. تەرئا، تەرئان، يەرئەينە. دېدۇق. بۇنىدىمۇ ئەمدى تەزەييا دېدۇقما؟ تەرەۋا، يەتەرەۋا دەپ شۇنداق دەيمىز. تەرەۋا، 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 يا، تەرەۋا، نېمە دەيمىز؟ تەرەۋا. تەرەۋا، تەرەۋايا. تەرەۋەۋ. تەرەۋەت، تەرەۋەت، تەرەۋەتا، تەرەۋەينە. تەرەۋەيتە، تەۋەرەيتۇما، تەۋەرەيتۇم، تەۋەرەيتى، تەۋەرەيتۇما، تەۋەرەيتۇنە، تەۋەرەيتۇ، تەۋەرەينا. تۇرۇۋ نېمە؟ تۇرۇۋىيە. تۇرۇۋىيە. شۇنداقمۇ؟ تۇپۇ ئىلە ۋەزنى چۈشكەندىكىن. تۇرۇۋىيە، تۇرۇۋىيە. مەسىلەن، رۇئيا، رۇئيا، رۇئيۇ، رۇئۇ. بۇنىمۇ شۇنداق قىلىمىز. تۇرۇۋە، تۇرۇۋىيە، تۇرۇۋىيە، تۇرۇۋۇ. شۇنداقمۇ؟ تۇرۇۋۇ. ئاندىن كېيىن، ئۇنىڭكى مۇئەننەس قانداق بولىدۇ؟ يۇرۇ، يۇرۇ، نېمە؟ تۇرۇۋىيە، تۇرۇۋىيەت. شۇنداقمۇ؟ رۇئيەت دېگەندەك. تۇرۇئىيەت، تۇرۇئىيەت، تۇرۇئىيەتا، نېمە؟ يۇرئەۋنە، يۇرئەينە بولغاندا، يۇترەۋ، يەنە تۇرۇۋى، تۇرۇۋىيە، تۇرۇۋىيا، نېمە؟ رۇئيە، رۇئيە، رۇئيەت. شۇنداقمۇ؟ رۇئيەت، تۇرۇۋىيەت بولىدۇ-دە. تۇرۇۋىيەت، تۇرۇۋىيەتا، تۇرۇۋىنە. شۇنداقمۇ؟ تۇرۇۋەينە. تۇرۇۋەيتە، تۇرۇۋەيتۇما، تۇۋەرەيتۇم، تۇۋەرەيتۇم، شۇ دەيمىز. ئەمدى تەزەييامۇ نېمىغا؟ تەرەۋاغا ئوخشاش تۈرلەيمىز. تەزەييا، يەتەزەييا، تەداۋا، يەتەداۋا. يەنى بۇ رەئا يەرئانىڭ ھۆكمىدە. مۇشۇنداقچۇ نېمە قىلىمىز ئۇنى؟ تۈرلەيمىز، بۇ تۈگىدى. ئەمدى سېنىڭكى قەۋىيە يەقۋا. بۇ پەئىلە بابىغا چۈشكەن لەپىپ بۇ. ئۇنداق بولغاندىكىن قەۋىيە يەقۋا، ھەييە يەھيا، خەشيە يەخشانىڭ ھۆكمىدە بولىدۇ. يۇقىرىدا بىز خەشيە يەخشانى قانداق ھە. مانا، مۇشۇنىڭدا ئەمدى، مانا، قەۋىيە يەقۋا، ھەييە يەھيا، خەشيە يەخشانىڭ ھۆكمىدە بولىدۇ. خەشيە يەخشانى قانداق يۇقىرىدا بەشىنچى بابتا بىز ئاشۇنداق تۈرلىگەن بولساق، بۇنىمۇ شۇنداق نېمە قىلىمىز، ئۇنى تۈرلەيمىز. شۇنداقمۇ ئەمدى؟ شۇنداق تۈرلەيمىز. ئەمدى شۇنىڭغا ئوخشاش ئۇلارنىڭكى ھۆكۈملىرى ئەمىردە. شۇنداقمۇ؟ ئەمىر ئەلدە. مەسىلەن، ئاۋۇ، قەۋىيە يەقۋادى خەشيە يەخشانى قانداق ئەمىر چىقىرتتۇق؟ خەشيە يەخشادا تەخشادىن ئالدۇق، ئىخشا بولاتتى. بۇ قەۋىيە يەقۋادى نېمە بولدى؟ ئىقۋە. شۇنداقمۇ؟ ئىقۋە بولىدۇ يەنى. بۇنداق بولىدۇ. ھەم مەجھۇلاتمۇ شۇنداق. مەجھۇلاتمۇ، ھەم يۇقىرىدا دېدۇق ئەنە. يۇقىرىدا نېمە دېدۇق ئەيەردە؟ يەنى رۇمىيەگە ئوخشاش، ئۇ رۇۋىيەمۇ ئاشتاقچۇ تۈرلەيمىز دېدۇق يا. ھەممىسى مەجھۇلمۇچۇ؟ ئاشۇنىڭكى مەجھۇلنىڭ ھۆكمى ئوخشاش تۇرۇپكەن، ئاشۇ مەجھۇلنى قانداق تۈرلىگەن بولساق، مانا بۇ مەجھۇللارنىڭكى ئۆزىنىمۇ مانا ئاشۇنداق نېمە قىلىمىز بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشتاقچۇ تۈرلەيمىز. بۇنىڭ ھېچقانداق نېمىسى يوق. ئەينەن ئوخشاشچۇ. ئوخشاش، ھېچقانداق پەرقىچۇ يوق. دەيدۇ. شۇنىڭ بىلەن ھازىر ئەمدى لەپىپ بولغان پېئىللارنى مازىسى، مەلۇمى، مەجھۇلى، مۇزارى، مەلۇم، مەجھۇل، ئەمىرنىڭكى ئۆزى لامسىز، لام بىلەن بولغان ئەمىرنىڭ ھەممىسى مانا يۇقىرىقى مازى نېمىگە، ئاشۇ ناقىس بولغان پېئىلغىچۇ ئوخشايدۇ. بۇنى ھازىر نېمە قىلىپ بولدۇق؟ ئۇقۇپ بولدۇق، تۈرلەپ بولدۇق. بىز ئەمدى ناقىس پېئىلنى بىلدۇق، لەپىپ پېئىلنى بىلدۇق، زادى بۇرۇن ئوقۇپ بولغاندىن كېيىن. بۇنى بىلدۇق. ئۇنداق بولغاندىن كېيىن بىر يەردە ئەرەب تىلىدا يا قۇرئاندا يا ھەدىستە ياكى ئەرەبلەرنىڭكى شېئىر كىتابلىرىدا مۇشۇ پېئىلنى بىر ئوقۇپ قالساق، ما يا ئەجۋەبكەن ياكى لەپىپكەن يا مۇلتەۋىكەن ياكى بولمايدۇ، بۇ نېمە ئىكەن؟ ناقىسكەن دەپ ئۇ چاغ ئۆزى نېمە قىلىمىز بۇنى؟ ئوقۇۋالساقلا بۇنىڭ ئالدى بىلەن شۇنى بەكلا بىر سەھىيمىكەن دەپ ئوقۇۋېلىپلا، ھە، سەھىي بولسا بىز كىتابتا زەرەبە دەپ سەھىينى ئوقۇغانتۇق، نەسەرە دەپ قايسى بابقا چۈشتى، بۇنى ئوقۇۋالىمىز. پەئەلە يەپئىلۇمۇ، پەئەلە يەپئۇلۇمۇ ياكى پەئىلە يەپئەلەمۇ، يەپئەلۇمۇ ياكى پەئىلە يەپئىلۇمۇ ياكى پەئۇلە يەپئۇلۇمۇ. ئالتە باب بار سۇلاسىي مۇجەررەدتە. بۇنى ئوقۇۋالىمىز. ئوقۇۋالغاندىن كېيىن ئاندىن كېيىن تۈرلەپ ئاشۇ 18، شۇنداقمۇ ئەمدى؟ 14، 24 مەلۇم مەجھۇل. ئۇ 24، ئاندىن كېيىن ئۇ 48، ئۇنىڭدىن كېيىن مانى نېمە قىلىمىز؟ ئۇنى نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئالتە بولدى، 48، 54. يەنە 8، 54، 62، ئاندىن كېيىن بۇنىڭ 60، 64، 66، 76 سىيغە چىقىرىمىز. شۇنداقمۇ؟ 76. مانا مەلۇم مەجھۇل بولۇپ، ھەممىنى چىقىرىپ، ئەمما بۇنىڭدا پېئىلى جەھەت بار. پېئىلى نەپى بار. بۇ يەنە 28 بولىدۇ. شۇنداقمۇ ئەمدى بۇ 28دىن 28 قانچە بولىدۇ ئۇ؟ 28، 28، 54 بولامدا. مانا 54 بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە 14، 14، 28، ئۇ چاغنىڭ ئۆزىدە 56 بولىدۇ. 56دا 70 قىلساق، 100 نەچچە بولىدۇ. ئاندىن كېيىن ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل. ئۇنىڭدىن كېيىن پېئىل نەھى بار يەنە، ئۇ 14، ئۇمۇ 28. مانا ئاندىن كېيىن ئىسىم زامان، ئىسىم ماكان، ئۇ ئۈچ. ئىسىم ئالەت ئۈچ، ئىسىم تەبزىل نېمە؟ ئۈچ بولىدۇ، شۇنىڭ ھەممىنى قوشقاندا 190 نەچچە سىيغە چىقىدۇ. بىر پېئىلدىن. مانا ئاشۇنداق چىقىرىپ ئوقۇشچۇ كېرەك. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن مۇشۇنداق بىلسەك، غار-غار بىلسەك، مۇئەننەس ماۋۇ، تەسنىيە ماۋۇ، جەمئىي ماۋۇ، جەمئىي مۇئەننەس ماۋۇ دەپ ئاشۇنداق ئوقۇپ كەتسەك، ئاندىن كېيىن مۇشۇ سەرپنى ئاشۇنداق پىششىق بىلسەك، ئۇنىڭدىن كېيىن نەھۋى، بالاغەت دېگەن ناھايىتى ئاسان بولىدۇ. شۇڭا بۇنى ناھايىتى تەكرار قىلىپ، بەك چۈشىنىپ، قايتا-قايتا بىلمىگەن بولسا سوراپ ئوقۇشىمىزچۇ كېرەك. ئەمدى بۈگۈن ئازراق دەرس بولدى ئەمدى. بۈگۈنكى دەرسىمىز شۇ يەرگىچە بولسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.